السلام علیکم، میں رفیق بلوچ۔ اگر میری ویڈیو دے اتے آ ڳئے ہو، تھوڑی دیر سکرین شاٹ ݙیکھو، چنڳی طرح تے ݙیکھو۔ نال مہینہ ہی پڑھو، تاریخ وی پڑھو، ݙونہائیں دا۔ تلو پیڈ تھی چکن، اتلا پروسیس which آئے کھڑن۔ اے جیڑھے پروسیس which آئے کھڑن، اے وی ہک مہینے the income, جیڑھے پیڈ تھی چکن، او وی ہک مہینے the income. کیونکہ میں آں، تہاکوں پتہ ہے، رفیق بلوچ، کوڑ میں نہیں مریندا، میں پروف نال ڳالھ کریندا۔ ہݨ اے میں کیویں کمائن؟ میں کمائن، میں جنجے بندے۔ تہاکوں کیا لڳدے، تساں نہیں وے کما سڳدے؟ اچھا، ایں ڳالھ کوں چھوڑو، پہلے میکوں اے ڳالھ ݙساؤ، جݙݨ دا فیس بک دے اتے میں ریئیکشن ویڈیوز، اوورلیز ویڈیو دے اتے کم کریندا پیاں، تساں ہی کریندے پیو۔ کیڑھے کیڑھے جوان کمائے؟ جیڑھے جیڑھے جوان کمائے، میکوں کمنٹ کر کے ݙسائے۔ میں تے کمائے، کمیندا پیاں۔ اے تہاݙے سامݨے سکرین شاٹاں ہن جیڑھا تساں ݙٹھے۔ یعنی 2187 ڈالر، روپے نہ، ریال وی نہ، ڈالر۔ جیڑھا 1 ڈالر میکسیمم پاکستانی تقریباً 280 دے قریب قریب، 78، 80۔ ایݙے ݙیکھو مخلوق کوں، ہر کوئی ودے اپݨے ویڈیو وغیرہ بݨاوݨ دے کیتے کوشش وچ ہر کوئی ہے۔ ݙیکھو کجھ لوگ کیا کریندن پتہ نہیں، ہر کہیں دا اپݨا ترتیب ہے۔ لیکن میں جیویں کمائن، میں تہاکوں، میݙا اگر چینل پورا پھولو، پچھوں ڄلو، میرے چینل دے اتے ویڈیوز موجود ہن، تساں ڄل کے ݙیکھو۔ تقریباً کتنا عرصہ تھی ڳیا تہاکوں میں رڑدا کھڑاں، آہدا کھڑاں، ادا کم کرو، کم کرو۔ اے پوزے پھنگے خام خواہ آلے ٹک ٹاکاں چھوڑ ݙیو، تہاݙے سمجھ اچ نہیں آندا۔ اے سمجھ اچ، تہاݙے سامݨے ݙیہدے پیو، 2187 ڈالر۔ اے کوئی مذاق نہیں یا اے کوئی چھوٹی رقم نہیں، ٻہوں وݙی پیمنٹ ہے۔ 2187 ڈالر ہک مہینے دا پے۔ اچھا، تساں ہݨ آہدے پیو، اساں کیویں کماؤں؟ کیونکہ میں تہاکوں آکھیا ہے اپݨے چینل دے اتے، تہاکوں میں گائیڈ کریساں، ݙسیساں۔ میں ہوائی فضائی ٹک ٹاک بݨاوݨ والے وچوں کائنی۔ میں اتھاں کم کرینداں جتھاں میکوں پتہ ہے میکوں کشے نہ کشے انکم تھیسی میݙی۔ میݙے ٹک ٹاک the account وے، اوندے اتے تقریباً 54,000 فالوور ہے، لیکن او پیسے نہ ݙیندی ہئی، میں اونکوں چھوڑ ݙتے۔ میݙا ٻیا ہک ٹک ٹاک the account ہئی، اوندے اتے ذرا مسئلہ ہئی، کیونکہ میں توجہ ہی نہ ݙیندا پیا، فیس بک اتنا پیسہ ݙیندا پیا، میکوں ٻئے کہیں پاسے توجہ ہی میری کائنا ہئی۔ لیکن آخر کار میں اوں ٹک ٹاک دے اکاؤنٹ کوں دوبارہ ریکور کرݨ دی کوشش کیتے، ریکور کر ہی ڳیا، کیونکہ اوندا ای میل گم تھیا پیا ہے۔ پہلے ڄلو تہاکوں وݙے وݙے ٹک ٹاکراں ݙکھلاواں میں۔ وݙے وݙے ٹک ٹاکر اتھاں آئے پئے ہوندن، گھڑی دے نال کھڑ کے اپݨی تصویر بݨیندن، ویڈیو بݨیندن، پوزے آلی۔ کریندے کیویں ہن؟ ایں تی کریندن۔ کہیں کنے پچھو ایندا مطلب کیا ہے؟ بابا گھروں چا گھنسوں۔ واہ بھائی واہ۔ مخلوق دے اپݨے سوچ ہن۔ ہݨ تساں اتھائیں ݙکھائے ٹک ٹاکریں کوں، ویڈیوز بݨیندا ݙکھائے جوانیں کوں، کھلدا ݙکھائے جوانیں کوں۔ اے صرف فضول والا کم ہے۔ ٹک ٹاک دی 5-7 سیکنڈ دی ویڈیو یا 10 سیکنڈ دی یا 15 سیکنڈ دی، اے صرف فضول ہے۔ لیکن میں تہاکوں طریقہ ݙسیساں پیسے کماوݨ دا، تساں کھڑو ونڄے ہے نا، کیونکہ ویڈیو کوں میں ذرا 8 منٹ دی لینتھ تک گھن کے ڄلدا پیاں، تہاکوں میں ݙسیساں۔ اے ٹوٹل ٹک ٹاکر ہن وے، ݙیکھو۔ اے ٹوٹل ٹک ٹاکر بھرا کھڑے ہن۔ السلام علیکم۔ گنگے ہو سارے، کیا کوئی الویندے کائنی پئے؟ ٹوٹل، ٹوٹل۔ آؤ سہی، اتھاں تو اے بھرا سمجھ۔ بھائی دال واوݨ تے کوئی پیسہ نہیں لڳدا۔ ڳالھ تے کرو۔ آؤ سہی۔ واقعی میں۔ ادا اے بھرا سارے او ٻئے ہن وے۔ انہیں کوں سمجھ کے نہیں وے۔ اتھاں ٻئی ٹیم ودی ہے ٹک ٹاک دی، ݙیہدے پیو۔ نہ، نہ، فنی، تساں بݨاؤ، ادا میں تو ڈسٹرب نہیں کرا، تساں بݨاؤ اپݨے۔ ادا ݙیہدے پیو جوان ٹک ٹاک بݨیندا کھڑے اپݨا۔ نہ، نہ، میں کہہ، او ݙیہدے پیو جوان اشارہ کیتے۔ ایندا مطلب چاتا ویسیں، ہٹ ونڄ۔ پر او جوان ہتھ ٻدھی کھڑے، ݙیہدے پیو۔ ہاں، میں سعودی عرب ہوں۔ ادا اے جوان سارے اکثر میں نہ ڄاݨدے ہو میکوں۔ ݙسی پیا میں، میں تیݙی پوریاں سٹوریاں سݨی۔ بالکل۔ اے اکثر بھرا میکوں ڄاݨدے، لیکن میں ݙسیندا، میں رفیق ہے۔ ہاں، رفیق۔ میں ݙسیندا رہندا کماوݨ دے متعلق، فیس بک دے اتے میں نہ کماؤ، میݙا سوچ اے ہے۔ کیونکہ میں ویڈیو دے بعد تہاکوں اپݨے سکرین شاٹاں ݙکھلیندا۔ کیونکہ میں کوڑ کائے نہیں بݨیندا، ایں خاطر۔ تے اینجھے ٹک ٹاک ہوݨے جیویں ادا ادا پیا ہی چاتا ویسے، میݙے سمجھ اچ وی نہیں آندے۔ نوکر، نوکر۔ ادا پاݨی کوئی دل نہ لڳے۔ خوش رہو، اللہ دا مہر کرے۔ ادا اے سارے دوست اپݨا ٹک ٹاک وغیرہ بݨاوݨ کیتے آئے ودے ہن۔ میرا ولاگ ہے ادا۔ ہاں۔ دیکھو۔ اے ٹک ٹاک بݨدا پیا ہے۔ میں اے چیز کوں پسند نہیں کریندا۔ اے نہیں، دوست اپݨا اگر فن کریندے پن، چنڳی ڳالھ ہے، کرن، نو ٹینشن۔ لیکن میں کیوں پسند نہیں کریندا؟ میں آہدا جیویں اے ویڈیو ہݨ جوان دی بݨدی پئی ہے نا، اے ویڈیو اپلوڈ تھی ہے، کشے نہ کشے کماوے ایں ویڈیو وچوں۔ ایویں نا، خام خواہ آلی ویڈیو دا کوئی فائدہ کائے نہیں۔ اچھا، میں تہاکوں آکھیا تہاکوں میں ݙسیساں کماوݨ دا طریقہ فیس بک تے۔ فیس بک او واحد پلیٹ فارم ہے جیندے اتے بالکل ہی مشقت نہیں لڳدا، بالکل ایزی ہے، بالکل سوکھا ہے۔ تساں سب توں پہلے میکوں اے ڳالھ ݙساوݨے، جتنے دوستاں کوں میں سمجھایا ہئی، آکھیا ہئی، کتنے جوانیں کماوݨ شروع کیتے فیس بک دے وچوں؟ میرے تساں سکرین شاٹ ݙٹھے، ہݨ تساں کمیسو کیویں؟ کیونکہ میں ویڈیو کوں اگر اے جیہا لینتھی کر رہا ہاں، میرا حق ہے ہݨ تہاکوں میں ݙساواں وی سہی، مزید سمجھاواں وی سہی جو تساں کیویں کما سڳدے ہو۔ کماوݨ دے کیتے ضروری ہے تہاݙا ہک پیج ہووے فیس بک دا، یا تہاݙی جیڑھی پروفائل ہے، اینکوں پیج اچ کنورٹ کرو۔ کم کرو لیگل، ہک نمبر۔ میکوں فالو نہ کرو، جیڑھا تہاکوں پسند آوے، اوہی کوں چا کرو فالو۔ ویڈیو دا اپݨا اوریجنل پاتی رہ ونڄو۔ اے ݙیہدے پئے ہو، اے جوان میکوں ڄاݨدے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، ہر دم خوش ہے، تکڑا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، تساں دے وال خیریت ہے؟ خوش ہے، تکڑا ہے۔ میں نوکر نیاز مند۔ میں نیاز مند، بالکل، بالکل۔ ارے، اے جوان میکوں ڄاݨدے وے، ݙیہدے پئے ہو۔ کیونکہ سوشل میڈیا ہے، ایندے تھرو ہر کوئی ہک ٻئے کوں ڄاݨدے۔ اتھاں جیڑھے تہاݙے سامݨے کھڑے ہن، او وی ڄاݨدے ہن۔ اساں ہݨ ایندا چھکا پا کے ٻاہروں نکلݨے، ایویں ڄاݨدے ہن۔ کیا حال ہے تہاݙا؟ خیریت ہے؟ فٹ فٹ ہے؟ محسوس تے نہیں کریندے پئے کیمرہ تہاݙے پھردا پئے۔ چلو۔ ٹھیک ہے، تے دا؟ خوش تکڑا ہے، طبیعت ٹھیک ہے۔ اے جوان ہے میرا ہم زبان ہے بلوچ، کیونکہ میں بلوچی الوا گھندا ڈھیر تھوڑا۔ ٹھیک ہے۔ الحمدللہ، بکھ رہے۔ نہ، نہ، آہستے آہستے، ماں چھٹی یاد کی۔ اللہ، میں وڑ جلے تو آفے شر۔ ماں نوکر ہاں، نیاز مند شے مہربانی۔ جی واسطے، جی واسطے۔ اپݨا پیج بݨاؤ، پروفائل کوں پیج اچ کنورٹ کرو، لیگل ہک نمبر ویڈیو پاؤ۔ پہلے پہل ری ایکشن تے کم نہ کرو، تہاکوں میں پہلے کنے آہدا رہ ڳیا۔ مگر وت وی تہاݙی اپݨی مرضی، تہاݙی رضامندی، جو تساں چاہندے ہو ری ایکشن تے، منڈھوں کنے ری ایکشن تے کم کرو۔ لیکن میں تہاکوں ایہو کجھ آہداں، تساں منڈھ کنے ری ایکشن ویڈیو دے اتے کم نہ کرو، اوورلیز جیڑھے اساں بݨیندے ہیں، انہیں دے اتے منڈھ کنے کم نہ کرو، کیونکہ ولا مونیٹائزیشن اچ چنڳا بھلا مسئلہ تھی ویندے۔ ہک نمبر کم کرو، صرف 6 مہینے تک سٹرگل کرو۔ 6 مہینے دے بعد تساں ایویں کمیسو، ایویں ایں طریقے دا کمیسو، جیویں میں کمیندا پیاں۔ سو اے طریقہ ہی وے لیگل کماوݨ دا۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، ملسوں ٻئی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔